رمی سبا سونت میں آہ کا چی 26 جنوری کیا گو لکھ شری جنوری مناون تو مناون کی چھ تشنا پئی 26 جنوری کیا گو 26 جنوری چھ نیبر من ہن خاطر بوڑ دا تش کشیر ہن خاطر چھ اور دا مطلب وچھ سبا نیبر چھ اسن 26 جنوری کے دو لکھ خوشی مناون جشن مناون نچن اسن گندن تم سن کشیر اس بہہ بجے تین آن نیٹ بند فون بند نیبر نیرن بند حتیٰ کہ کھیون چون تان بند